الحمد لله رب العالمين، والصلاة والسلام على النبي الأمين وعلى آله وصحبه أجمعين، وبعد. عن عائشة رضي الله عنها قالت: كان النبي صلى الله عليه وسلم يجتهد في العشر الأواخر ما لا يجتهد في غيره. بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان فرمائنگا ایں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انچو کہ رمضان ءِ آخری عشرہ ءِ تہا، آخری شپانی تہا، آخری دہیں شپانی تہا پہ اطاعت و عبادت ءَ جد و جہد کتا، آدگہ شپانی تہا نہ کتگے۔ منی عزیز واجہاں، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ رمضان و غیر رمضان ءَ ہر وہد ءَ عبادتانی تہا جد و جہد کتا۔ وہدے کہ رمضان داخل بوتا، چمود گیشتر عبادت و بندگی تہا زوری داتا۔ و ہمے وڑا وہدے کہ رمضان ءِ آخری دہیں روچ و شپ، آخری عشرہ داخل بوتا، چمود گیشتر عبادت ءِ تہا، بندگی ءِ تہا، پرمانبرداری ءِ تہا جد و جہد و کوشش و محنت کتا۔ ہنچو کہ حدیث تہا ہستیں، اذا دخل العشر الاواخر من رمضان احیا اللیل وایقظ اہلہ وجد وشد المئزر۔ حدیث تہا کیتیں، وہدے کہ آخری شپ رمضان ءِ دہیں آخری عشرہ کہ داخل بوتاں، گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے دہیں شپ زندگ کتاں، یعنی پہ عبادت و بندگی گوازینتاں، پہ آگاہی گوازینتاں، و ہمے وڑا وتی چک و چلانگی ہم پاد کتنگوں و بازیں حلال و جائزیں کاری ہم یلہ دات۔ ہمے وڑا وصیتی کو، نصیحتی کو، گوشتے، تحروا لیلۃ القدر فی الوتر من العشر الاواخر من رمضان۔ شب قدرا رمضان ءِ آخری عشرہ ءَ تائیں شپانی تہا تلاش بکنے۔ چدا چہ معلوم بو کہ لیلۃ القدر، شب قدر، آخری عشرہ ءِ تائیں شپانی تہا ایں، 21، 23، 25، 27، 29۔ ہمے شپانی تہا مردم لیلۃ القدر ءِ تلاشا بکاں، پرچہ کہ لیلۃ القدر یک عظیمین و فضیلت والا شپے، یک اجر والا و یک بابرکتیں شپے کہ آ ہنچیں شپے کہ آ شپ ءِ تہا نیکی و عبادت کنگ 1000 ماہ عبادت تا بہتریں۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ اے مبارکیں شپ ءِ بلاہیں فضیلتے۔ مردم لیلۃ القدر ءَ منندی، آہی گوستگیں تمامیں گناہ معاف کنگ باں، صغیرہ کسانیں۔ ہنچو کہ حدیث تہا کیتیں، من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کس لیلۃ القدر شپا پہ ثواب ارادہ و نیتا ایمان حالتا نشت، آئی گوستگیں درستیں کسانیں گناہ معاف کنگ باں۔ ہمے وڑا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، من گو، اے اللہ رسول، وہدے کہ منا قدر شپ، لیلۃ القدر نصیبا بو، گڑا من چی بگوشاں، چی بلوٹاں؟ پیغمبرا گوشت، بگو، اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنی۔ ہمے دعایا بلوٹ کہ یا اللہ، تو معاف کنوکیے، تو بخشوکیے و معاف کنگ و بخشگا دوست دارے، منا ببخش و معاف بکن۔ چدا چہ معلوم بو، وہدے کہ مردم لیلۃ القدر ءَ نشت، شب قدر ءَ نشت، گڑا آ وتی بخشش و مغفرت ءَ بلوٹی، وتی گناہانی معافیا بلوٹی۔ بازیں مردم یہ دل ءِ تہا ہمے ہستیں کہ شب قدر وہدے کہ داخل بی، وہدے کہ بی، مردم ہرچی بلوٹی ہما وڑ کت کن۔ مثلاً یک مردمی ءَ بگوشی، دستا من بری کناں، اے مردما ایشی ءَ سہرے کناں، من ہمے گوشاں، یا اللہ، ایشی ءَ سہرے بکن، اے سہرے بی۔ یا کہ من بگوشاں کہ ایشی ءَ پشیے بکن، پشیے بی، یا کہ کچکے سرا دستا بر کناں، یا اللہ، ایشی ءَ سہرے بکن، اے سہرے بی۔ اے درہا ہنچیں پزولیں گپاں، من گڑتیں گپاں، ایشاں ہچ سر بن نے، ہچ اے ثابت نہ۔ تو لہذا لیلۃ القدر ءِ لہتیں علامت و نشانی ہستاں کہ مردم زان کہ اے شپ لیلۃ القدر شپیں۔ آ نشانی و علامت ہمشاں کہ یکے ہمشیں، آ روچ کہ درکے، آ روچ ءِ شعاع سک کم باں، آ روچ ضعیف و کمزور بی۔ و ہمے وڑا کہ وشیں شپے بی، زیادہ گرم نہ بی و زیادہ سرد نہ بی۔ دگہ یک نشانی ہمش کہ استار نہ کپاں۔ و ہمے وڑا آخری عشرہ یک فضیلت ہمش کہ اے آخری شپانی تہا اعتکاف موجود ایں۔ اے بلاہیں موقع اے کہ انسان مسجدا نندی، اللہ اطاعتا کاں، پیغمبر رندگیریا کاں، پرچا کہ پیغمبر وتی پوریں عمرا اعتکافا نشتہ رمضان آخری عشرہ تہا۔ و ہمے وڑا سلف صالحین نشتگاں اعتکافا۔ سلفانی بابتا کیت ایں، رمضان آخری دہیں روچ و شپاں آہاں گیشاں چہ گیش کوشش کتا کہ ما قرآن تلاوتا بکنیں۔ و آہانی کوشش ہمے بوتا کہ ما تہجد بوانیں و تہجد اج ونتا، نفل اج ونتا، دعا اج لوٹتا و وتی چک و چلانگ اش پاد کتگاں و صفائی و سترائی اہتمام اش کتا۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا عمل کنگ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔